ድምጽ ያሰና እዚ ድምጽሁም ድምጽ ያሰናይ ድምጽ አሰና በሐጽር ማዕበል ሶኒ ሮብዕን ዓርብን በቆጻጽራ ኤርትራ ካብ ሰዓት 8 ክሳብ ሰዓት 9 ምሽት ب15245 ኪሎ ሄርትዝ ወይ ኣብ 19 ሜትር ባንድ بساتلايت ناب إيرتران كبابيان 24 ساعات زفنو ኣብ መላእ ዓለም ዝርከቡ ኤርትራውያን በኦንላይን ኣብ asena.com ዝከታተልዎ ነፃ ሬድዮ ኤርትራውያን እዩ። كبرات خاتاتلت الدمጽ السنا كما يتوعلو أمنا يلوم ربوع إسراح دار مدبنا فلما زينا كنقربلكم هنا قتلنا خا أبز حلف زيناتاتنا همز حبرناكم لوم إسراح دار من قد آير إيرترا بررادو تبللو معالتم مخانو أقات أم بمقبار أكاير من قد آير إيرترا نبر أتو كبروم دافلا نتكونتات عمل كيتو السفح مبره كبنات وكيسنايو ذهبنا مبرهي كنقربلكم هنا نمدبنا ذا سنيو قتمتاتونا اللونا سناي مكتتالي قبرلكم كمان شخم زخبركم تخطاتلت مدبنا نايلوم زينا زقربلكم يوريت ميكيلي فلما رستت زينا مربب حبريتا السنة تنكن تحتاتن سدتن طبقاتن إيرتراوين منيو كبل أبقزات مرببو نزقرب حتى دمت بمهاب كابز ملسو شوعات تشح تخطاتلتو 83 مئتاويت تحتات سرعات إسياس مخانو أغنزيبهم محبر تقادلتي هزباو جنبار نلوطي عبد إنجليز حالتات مكلخال كمون أوشتن وطان زركب هزب إرترا بسمرت أنصار ملكاو سرعة إسياس تلعيلو دحنة هاجر خوحس أوبيعو ملكاو سرعة إسياس نقاشي ديسكورسن يفتح ديمتروسن بملأخ اعتيوا زنبرة عب جرمن رائش تركب بيت كريستيان أقلقلوتا جميرا من محدار أمريكا زيغاتاتونا بإرترا خيجاشو داغماي أتنكيقو زينا بزرزر مربب حبريتا السنة بدحرتي بسلسة تقمتي أبقماقم بحر لامبيدوسا هو 350 شوعة زيغاتاتنا بجملة زغازفة زحزن حدقا بحري كاندت أنكن تحتاتن سدتن طفعتن إيرتراويان زيغاتات منيو كبل أبقزات مرببون زغربو حتو دمت بمهاب كابز ملسو شوعة تشح تخطاتلتو 83 مئتاويت مالت درجة شدشت شح ملكاو سرعة إسياس مخانو أغنزيبهم بمسارة تمال مشات 19 حدار لعلي شوعة تشعز سجرة تساتفنت زنبرو وهبو دمتي 9 مئتاويت حجرات معراب كم زخنا كملكتو خلو اتم زترفو 5 مئتاويت أو نزقمتو إيرتراويان 3 مئتاويت كا اتم سدتنياتات إيرتراويان نبعلم تنكن تسكم تحلافنتنيم كبلو أدميصم بمسارة أمربب حبريت السنة بقلص استخايدة أنببت بولنتهم ذهبوا دمتي أورات انك سدتن تحتاتي نايت سدت زسعبو زلو موتن تفعتن إيرتراويان ملكاو سرعة إسياس مخانو بأزي عبلا لزخونة وزر ملستي بريهلو يخون مبر ملكاو سرعة إسياس دحر غزفت لامبيدوزا سمون تتصبيو أبزوزو غازيطا مغلطي بنصارنا يزهزباو ملسي تحتاتيت أمريكا مخانا مخصاصو مس نذكر ات سرعات مسكوننا تفاتيحو أبن حلم عالمي نبر كم زلو إذا أب قدم دقفتون تقاومتم بقولو عزو تخايدة قبر ملسي دقيمو يرقاقز نتي أبز حلف ورحي بزعبا بوليتيكا وخونتاتن دحنت هاجرن نمزتاي زكايدو فلامي ركب بمقصال زحلفة سنبت 10 شوعات حدار أب لندن سرهبو أبالات محبر تقادلتي هزباو جنبار نلوطي عبد إنجليز حيلتات مكلخال كومون أوشتن وطان زركب هزب إرترا أنصارتي مبزعات سوءاتنا تأليمو نهزبنا نطفعتن موتن نهاجرنا دما نودقة قالي عزلو ملكاو سرعة إسياس بسمرت تلعيلو دحنت هاجر خوحس هصوص أوعي تقريبهم اتم كبرن مينغهام ناتينغهام شيفيلد مانشسترن اوكسفوردن زامسلا كتماتات اب لندن زتأخخو اب استفلالي احدوتات تواقع سراويتن مكانايزن
ምምሕዳራትን ሚኒስትርታትን ብዝተፈላለየ ጽፍሕን ሞያን ሰርሑ ዝነበሩ ኣብ ቃልሲ ሓርነት ልዑል ተራን ተመክሮን ዝነበሮም ገዳይም ተጋደልቲ ምስ ኩሎም ደለይቲ ለውጢ ሓይልታት ውድባትን ሲቪክ ማሕበራት መንእሰያትን ተዋሃሂዶም ኣሳታፍን ሓቋፍን ብዝኾነ መንገዲ ዲሞክራሲያዊ ለውጢ ንምርግጋጽ ቋማዊ መንግስቲ ኣብ ምምስራት እጃሞም ከበርክቱ ድልውነቶም ኣረጋጊጾም ማሕበር ተጋደልቲ ህዝባዊ ግንባር ንለውጢ ኣብ ዓዲ እንግሊዝ እቲ ብመስዋዕት ኣሽሓት ጀጋኑ ደቂ ኤርትራ ዝተረጋገጸ ናጽነት ከምኡውን እቲ ቅዱስ ራእን ባህግን ተጋዳላይ ንህዝቢ ኤርትራ በኺኑ ከይተርፍ ሃገር ካብ ውድቀት ንምድሓን እጃሙ ንምብርካት ብደረጃ ማሕበር ዝነጥፍ ማሕበር ድሕነት እምበር ፖለቲካዊ ውድብ ከም ዘይኮነ ብምርጋጽ ኣብዚ ናይ ረዳእ እዋን ኣብ ውሽጥን ወጻእን ዝርከብ መላእ ህዝቢ ኤርትራ ሓይልታት ምክልኻል ኤርትራ ብሙሉእ ደንበ ተቃውሞን ደለይቲ ለውጥን ሲቪክ ማሕበራት ደለይቲ ለውጥ መንእሰያት ኣብ ውሽጥን ወጻእን ዝርከቡ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ቀላጽሞም ማስሚሮም ሰራውር መልኪ ክምሑ ብሓባር ክብገሱ ደጊሙ ጻውዒት ኣቕሪቡ ክቡራት ተኸታተልቲ ድምፂ ኣሰና ኣብ ቀጻሊ ሙሉእ ትሕዝቶ ናይቲ ጋዜጣዊ መግለጺ ከነቕርበልኩም ኢና ምልካው ስርዓት ኢሳያስ ነቶም ኣምሳያ ፓትርያርክ ተዋህዶ ቤተክርስቲያን ኣቦና አቡነ እንጠኒዮስ ብውዲት ዝተክኦም ቀሺ ዲዮስቆጥሮስን ሰላዩ ይፍታሄ ዲሜጥሮስን ብምልኣኽ ብተንኮል ካብ ወርሒ ሰነ ክሳብ ሎሚ ቀነ ኣዕጺዋ ጸንሐ ኣብ ጀርመን ራእሽ ኣብ እትበሃል ከተማ እትርከብ ቤተክርስቲያን ቅድስት ማርያም ዝሓለፈ ሰንበት 16 ሕዳር 2013 ዳግም ኣገልግሎታ ከም ጀመረት ምንጭታት ኣሰና ካብ ጀርመን ሓቢሮም ምልካው ስርዓት ኢሳያስ ነዞም ኣገልገልቱ ሊኢኹ ደጋፊ አቡነ እንጠኒዮስዮም ንዝበሎም ኣብታ ቤተክርስቲያን ዘነጥፉ ቀሺ መርካጽዮን ክውግዙ ንዘቐረበሎም ትእዛዝ ኣብቲ ቤተክርስቲያን ዘገልግሉ ካህን ቀሺ ኣማኑኤል ኣብ ቅድሚ ጀርመናውያን ተዓዘብቲ ብትብዓት ስለ ዝነጸግዎ ክርክር ተፈጢሩ እታ ቤተክርስቲያን ተዓጽያ እቲ መፍትሕ ከኣ ክሳብ ዝሓለፈ ሰንበት 16 ሕዳር በቶም ጀርመናውያን ኣመሓደርቲ ብመንጎኝነት ተታሒዙ ጸኒሑ ይኹን እምበር እቶም ሕጊ ጀርመን ኣገልገልቲ ቤተክርስቲያን ከምዘይ ወግዝ ኣብ መደምደምታ ዝበጽሑ ኣመሓደርቲ ናይቲ ቅድስት ማርያም ኣገልግሎት እትህበሉ ቤተክርስቲያን ነቶም ወገዛ ስርዓት ኢሳያስ ዝተቃወሙ ካህናት መፍትሕ ረኪቦሞም እቶም ሃይማኖታዊ ኣገልግሎቶም ክቕጽሉ ዝተፈቀደሎም ኣገልገልቲ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ቅድስት ማርያም ብወገኖም ሮማዊት ካቶሊክ ቤተክርስቲያኖም ዳግም ኣብ ምኽፋት ንዝገበረተሎም ሓገዝ ኣመስጊኖም እቶም ምንጭታት ኣቀዲሙ ኣብ 2012 ቆንስል ስርዓት ኢሳያስ ኣብ ጀርመን ዮሐንስ ደባስ ደገፍቲ ናይቲ ስርዓት እዮም ንዝበሎም ካህናት ስለዘይ ተሰማምዑ ካልእ ታቦት ከነምጻልኩም ኣብ ክልተ ተመቐሊሉ ፈላላይ ሓሰብ ኣቕሪቡ እኳ እንተነበረ ኣብቲ ቤተክርስቲያን ዘገልግላ ኣዴታት ቤንዝ መጻኻ ኢኻ ተፈላለዩ ትብለናሎም ኣይንፍለጥ ጽባሕ ኢለን ስለዝተቃወሙ ሓሳቡ ከም ዝፈሸለ ኣዘኻኺሮም ብሰንኪ ፖለቲካዊ ጣልቃ ምልካው ስርዓት ህግደፍ ኣብ ስደት ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝርከባ ኣብያተ ቤተክርስቲያናት ኤርትራውያን ብፍልሊ ተበኪለን ኣብ ሕማቅ ኩነታት ከም ዘለዋ ይፍለጥ ምምሕዳር ኣሜሪካ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ውሕስነት ከም ዘይብሉ ብምልካት ዜጋታቱ ናብታ ሃገር ከይገሹ ዳግማ ያጠንቂቑ እዚ ትማሊ 18 ሕዳር ዝወፀ መጠንቀቕታ ነቲ ዝሓለፈ ግንቦት ዘሕለፎ ተመሳሳሊ መተሓሳሰቢ ዝትክእ ከም ዝኾነን ኩነታት ኤርትራ ምምሕያሽ ከም ዘይርአየን ዘነጽር እዩ መንግስቲ ኤርትራ ንምንቅስቃስ ኩሎም ወጻእተኛታት ድረት ከም ዝገብርን ካብ ኣስመራ ወጻእን ዝግበር መገሻ ቅድሚ 10 መዓልቲ ከመልክቱ ከም ዘገድድን ኣብቲ መጠንቀቕታ ሰፊሩሎ ብዘይካዚ ዲፕሎማስያኛታት ናብ ከባቢ ዶባት ከይንቀሳቀሱ ከም ዝኽልክልን ናብ ዝተፈቀደሎም ቦታ ንምብጻሕ ኣብ ዝገብርዎ ጉዕዞ ንእግረ መንገዶም ቦታታት ክበጽሑ ከም ዘይፍቀድን አብሪሁ ምምሕዳር ኣሜሪካ ብተወሳኺ ብዙሓት ኣሜሪካውያን ኤርትራውያን ተኣሲሮም ከም ዘለውን ኩነታቶም ከም ዘይፍለጥን ጠቂሱ እሱራት ኣብ ሸላታት ተዓጽዮም ማይን መግብን ኣገልግሎት ንጽሕናን ከም ዝሕረሞም ኣመልኪቱ መንግስቲ ኤርትራ በማዕከናት ዜንኡ ጸረ ኣሜሪካ ፕሮፓጋንዳ ምንዛሕ ከም ዝቐጸለን ብምግላጽ ኣሜሪካውያን ብመርሳታትን ባሕሪ ኤርትራን ከይጥቀሙ ኣጠንቂቑ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ዝርከቡ ዕሩኽን ደገፍትን ኣሰና ድምፂ ኣሰና ንምስሳን ገንዘባዊ ፈያ ገይሮም እቶም ድምፂ ኣሰና ንምስሳን ኣበርክቶ ዝገበሩ ቅዱሳት ደገፍቲ ኣሰና እዞም ዝስዕብዮም መግባይ ከምኡውን ገነት ካብ ሰሜን ኣሜሪካ ነፍሲ ወከፎም $300 ብድምር $600 ሓንቲ ስማ ክዓቀበላ ዝደለየት ቅድስቲ ኤርትራዊ ደጋፊት ኣሰና ካብ ማሕበረኮም ኤርትራውያን ኣብ ሚነሶታ $50 ቅዱስ ደጋፊ ኣሰና ኢንጂነር አብርሃም ሃይለ ተስፋጼን
ካብ ለንደን ዓዲ እንግሊዝ 100 ፓውንድ ስተርሊንግ ኣብ ፈረንሳ ዝመደበሮም ቅዱሳት አክተር ሚስስ ጁሊያን ፒራሚስ ምስ በዓልቲ ቤቱ አርቲስት ሚስ ዳንኤላ ዮሐንስ ነፍስ ወከፎም 100 ፓውንድ ስተርሊንግ ብድምር 200 ፓውንድ ስተርሊንግ ኣብ ለንደን ዓዲ እንግሊዝ ዘመቀማጡ አባን አርቲስት ዳንኤላ ቅዱስ ደጋፍ አሰና አቶ ዮሐንስ በዛብህ 100 ፓውንድ ስተርሊንግ ከምኡን ካብ ለንደን ዓዲ እንግሊዝ ቅዱስ ደጋፊት አሰና ዮዲት ግርማይ 100 ፓውንድ ስተርሊንግ ነመሰሰነይ አሰና ወፍዮም ድምጽ አሰና ንሁሉም ዘም ድምጽ አሰና ነምስሳን ገንዘባው አበርክቶ ዝገበሩ ቅዱሳት ደገፍ አሰና በስም ተከታተልቲ ድምጽ አሰና በሕልፈኻ በስምቲ በመልካው ስርዓት ግዳፍ ሐቀኛ ሐበሬታ ከይረክብ ተዓፊኑ ዘሎ አውሽጥ ኤርትራ ዝነብር ውጽእ ህዝብና አዝያ ተመስግኖም ናይሎም ዜና አብዚ ፍጻም መስተረፈ መደባት ንሓድገኩም መተሓሳሰቢ ኣብ ጉዕዞ ስደት ንእትርከቡ ብፍላይ ድማ ብማእከላይ ባሕሪ ናብ ኤውሮጳ ክትሰግሩ ትፍትኑ ኤርትራውያን ኣሓትን ኣሕዋትን ብቐንዱ እቲ ብማእከላይ ባሕሪ ብዘይ ውሑሳት ጃላቡን ብዘይ ብቁዕ ናይ ድሕነት መሳለጥያታትን እትገብርዎ ጉዕዞ ዋላ ኣብ ንቡር ግዜ እውን ሓደገኛ ምዃኑ እቲ ንተደጋጋሚ ግዜ ኣብ ልዕሊ ኤርትራውያን ዝወረደ ጃምላዊ ሞትን ጥፍኣትን ምስክር እዩ እንተኾነ ኣብዚ እዋንዚ ብፍላይ ኣብ ማእከላይ ባሕሪ ኣዝዩ ሕማቕ ኩነታት ኣየር ስለዘሎ ዝያዳ ዓቕሊ ክትገብሩ ንምሕፀነኩም ትማሊ 19 ሕዳር ኣብ ማእከላይ ባሕሪ ትርከብ ሳርዲንያ ዝተባህለት ኢጣልያዊት ደሴት ሳይክሎን ኪሎፓትራ ብዝተባህለ ማዕበል ንፋስ ተወቂዓ ብውሕዱ 17 ሰባት ክሞቱ ከለዉ ኣብታ ደሴት ከቢድ ዕንወት ከም ዝወረደ ማዕከናት ዜና ዓለም ኣቃሊሐን ኣለዋ መንግስቲ ጣልያን ውን ህጹጽ ናይ ሓደጋ ኣዋጅ ዘርጊሑ ነቲ ኩነታት ክገጥሞ ይፍትን ኣሎ ኣብ ማእከላይ ባሕሪ ዝርከባ ዓበይቲ ዘበናውያን መራኽብ ከይተረፈ እቲ ብርቱዕ ማዕበል ከም ዘጨነቐን ከኣ ይሕበር ስለዚ ምእንቲ ድሕነትኩም ዝያዳ ዓቕሊ ክትገብሩ ደጊምና ንምሕፀነኩም ኣብ ሊብያ ይኹን ዝተፈላለየ ሃገራት ሰሜን ኣፍሪቃ ዝርከቡ ነዚ ሓደገኛ ጉዕዞ ክፍጽሙ ዝደናደኑ ቤተሰብ ዘለውኹም ኤርትራውያን ውን ሓደገኛነት ናይ ዝኩነታት ብቐጥታ ክትሕብርዎም ነዘኻኽር ኣሰና ፋውንዴሽን من كون مسميوخي عشلي أنت قال حبتي قال حوي أما وتاخي تنكيفون لبي نبور تنفيكي كابسقاي نابسقاي سئلخي يا ساقيوني تنكيفون لبي من كون مسميوخي انت تولدي بنبور رهوادو مبلوخي نزلو زقير ويس سنيت نحوات تسامر ويس تسقى توتسق كاب شجر أحزين كني ولاد خويني نبسي حاتيتيا أبو تاخو خويني ندقيق وكان بور كي رخبكي نعاخ كي ترفه ملاخر كيبولكي نقر النبا من مخونشمكي شوعات تعللتا خي تعلللكي حفونا ولاديت كيف التنكي سيعبكي يا يوا اتادخي لوام دوم بلوخي كم سوقت مخي ويس حداس كم سوقت عبايكي ويس إرترا كيف لتكياز وصاكي ويس امين مردأتا صلوت نادخي حربيتني انت رخابيت مكرا سينايدو خبلكي مذكرتا سهرا ويس برهانين مقير نابرا ويس عوت تمنيت نبحريك تسقرا حبني مبلتكي اتن منيو ويس قسانت مودع تعيو نقرنا حنطيت من مسيمتكي فليت كدو تسعان كلتن كم سيموخي كل تساويرنا يو تشجركي هايتا واحد قلنانقن بقصرك سميوخي بعلت بهلي كبرين كلخي بسنك ملكي نبور كسينكي
بلغيدي أملاخي قبلكي مس كلهم إرتراويان زحلفو مساخي اتوم كوحي لبوم أحواتنا نابدليت فتحي كوغنو نلابو من نتسألي اللومن صنعات نخلهم بيتسب صنعات نخلو إرتراوي هابتا كفلا كايرو صنعات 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 صنعاتي هبكم ولدي غيحتي نعيشتو عبيتي حراي يغني لي أبزي لنكنا بزحبا مقدار إرترا ومون بزحبا لفتانسا قال زيناتات تزرقح له السو كم نتايج نقليو نابي قطعي زخيد زلو عبزبل قال غروب ناتير إيتو كلبيه بار نقدم لفتانسا بررا مقراطا سمعنا بدحري دما مقدار إرتراون كتقوارت مخانا بررا سمعنا إذا قداي زي أب زخونا سماعي كبتحن كله نقدم زمز تنتاني سلمنتاي أقواريت أنا هنا زبليو دحر دما نبزحت سبزبصحو وساني الوقت نمقدار ترى بكسارة يا تحت زلا زبل كون خل ويزي حقاويتيا حقاوي النت تختيلات سرح اللامو تحت يزبل متيو بوغن لفتانسا ون كسارة سلزقات ما يزبلالو إذا مسارات زلو خوينو جن أبو طريق مزراب من الوقت نتي نحنا بحلاف النت كلنا كل زارب ولا زقبانا هاجر قداي أي بقطع أي برحلنا نسل زخونة من الوقت تايم مولو حنت إيرلاينز تقاريسات ناي قداي ناي مخسب انكساران ناي كوبانيا قداي ويلو كتصل زخيل مالتي أنا جن بوجني كابت تمكري كم زرع أخو تلق زبالة بلشو سرعات سنقلو مخانو كراخبو في التنية مخنياتو اتحك السوس لزخونة نقدم بلفتانسا نجمر راح تلعب لنا لفتانسا دقارة قتلو مخنيات مناتي ريتو أبي إذا ببزحي نقفاس لزلوا نزل نقفا دمانا بتسات توليونا وصحيبات إيرا منقص إرتراك غير اللاس لزيك عليو زي سأقام زي كم شوخ أبقورنا هوينو لفتانسا كابنو حمتات تساقيا بوحدو كاب عند شحتة 209 شحتة قن قدبيهون نقفا كاب شيات ترخو مالتيو يدالو بانك تاتالو كم لمود زي بب جزيو بسمونو ناب دولار لا تغيره أبزد لي توكتو على يقبع مسلا ويكا حقاو مسلا سلزخونه زجن تشرفو زي مخال كم تقدم كوينوا أب كسمع زخيل أكال كله بتيحة بحلافنت زحتت نفهمزي ما كلاي بانك نحد حجريو وهي بانك إرترايو بانك إرترا بوجع يذهب ملسي نحنا جنزب يبلنا متعين شرف سلزي يبلنا ناتكم الثانية يوزب لهم زلهم سلزي لفتان ساعة يخن تخد كون قد سنانا حين تسمع كون خيل
بانك إرتراون زوجو حقي أيكونن بالعليو زلو نتي وضعي شرفينا حقرنا زقوط أترو زلو إساس السوز هو ممرحيو مخنياتو بانك إرترا بعلا توسنو عتاوي ووضعي يبلا لفتانسا بزعبا زي حطوزي أنا هنا تريجري كلهو أمتها نتي قداء كافيلات النيرة لفتانسا حلفتن ناي إمباسي جرمان حلفتي متيوم نانيرو تي قداء كاف تريجري فتح كرخو زي كونس كم حس أنت نقال نجم الكتو كل نقرون لهم يوم متيوم نيرو أبتك زيتي ذكرني 8 مليون نعفا أبيدنا اللو إلوم نيرو بتك زيتي بشرفي 7 مليون دولار مالتيو لومي زي تعطيفو مخانو يا ردو يو مخنياتو دحريون كم شرفي شرف من بانك إرترا عشر فايد فلتن يعني لفتانسا مبار ازي نمنتايو ارتيناتنا كم تنتاني اقداسينات زهلو انتيلنا لفتانسا حدا ناي وعل ناي بررة مس منغستي إرترا تفراري مالها جن لفتانساون ايكونت تفرارم منغستي جرمنن منغستي إرتراني يوم تفرارم زي ما اير ترافيك اجريمنت يتبهال كل هاجر بررة قرم مجمارو تفرارمو بهاجر درجة يتفرم بإيرلاينز سايكون تفرم سلازي عبي ميزانن حيلن هالو وعلتي أبتو وعلتي بقدام الند زتكس كم ردو زتكس زشت أبتو جنزب شعوني شعو أبزد ليتو جزي كتشرفو مخالي زي إيرلاينز دم كم دم سورانيو مخنياتو فقدو حدي زشت أو تيكت اندهري ندق كبصحو زي كلاخوينن أي مسعنين حجي إرترا لومي جنزب يبلين مو بعلهم تفلتو تولو حتى كخون أي كيلينيو ويا بتوعل كتعطي بلان وين توعل كتفرسو يقبع عقمية يكونن مو دعير حجي أي كيلينيو كتب لي قبع ويكا كتخبروا الله حجي زي مس قريبك كتكودو زقبع يكونن إذي إرترا بحق مرقات زفلت عمالتي إذا قداي زدما في اللاينا لفتانسا كم إرترا زحاسيا بتي لفتانسا مقبارات رايزي كونس كم بعل لفتانسا عينة انترناشنال كومبانياتات أب إرترا عاتيان ربحان بحقي كرخا خبالو أي كلانين زبل مدمدم تاسل زوسد أبتي نعقرات زوهاب ريسك وي كانتري ريسك زبهال نتبي أو تزخف نتبي أترك بزي كانتري ريسك كبادو نبشو عت كسب شو عت زبزحي وبادو أنت توهيبوا حنت هجر بادو حدا قال له وبادو سجات له سلزو خانة صبوحيو شو عت أنت خويني دما زل على سجات زلوا هجريو نحدا أو فاري مالتي بزي أمريكا سلزو خانة جرمن سلزو خانة الأتناس سلزو خانة توهيل كاتقول فوزي كونس أو فاري جنزبو قدمنا بإرترام تو زريو مو بو مسارات دما وساني زوصدلو لذي حدا أوفاري ماتيو لومي حق الله لومو عتيو دحري سالست دما بعلقات فلت اندحرت بحال كاينو ايام سيني انتا قدسنا بزا حقر زخيدي بقى كالي خيد مالك لذي بخندزي ناي لفتانسا وساني حدا أقداسنتا لو إذا أقداسنتا زي مرآيا نايتي كندي ناي وديقوم هلاو زي حقاونت ناي فرعتي ساسيو بعلم فلتوز بحال ندق هاجر زي انتراي زي كونس نتهم بدقز مزقونيو لذي أقداسنتا لو لفتانسا أبتي زعوجتو أطبق أبيلا مستمقراز ناي وعل مستفرمك من لسيا مبالاون نزيو زو وعل زي كاب كنت شحن شعب تميت انتساعن سلستن كبابي استفرميو فلذي أمونغو كفرمن تحدث النيرو أي تفرمن أي تحدث النيرو حجي مفتانسا بخمزة قصر فلذي تقل نتي وعل فرمولي ويكا قاريس اللهم مبالان خمسي يمثلن مالتي مبر لفتانسا أزيو صبوك
ዕዳጋ እዩ ዘለዎ ኣብ ኤርትራ ዋላ ውዱቕ ከሎ ኣዝዩ ጽቡቕ እዩ ብኻልእ ኣጋጣሚ ከመይ ኮይኑ ሉፍታንሳ ጥራይ ከም ተኸስፈሉ ነቲ መስመር እቲ ክንገልጾ ክእልየ ካልእ ኣጋጣሚ እንተረኺበ ሕጂ ነዚ ናይ ሉፍታንሳ ዝገዲፈ ኣብቲ ካልኣይ ኣርእስቲ ናይ መገዲ ኣየር ኤርትራ እንተኣቲና መገዲ ኣየር ኤርትራ ጽባሕ ትሕት ጽባሕ ክትቋርጽ እያ ዝበሃል ኣሎ እንተዘይቋሪጻ እውን ምቁራጽ ኣይተርፋን እዩ ናይ ሳምንታት ሕቶ እዩ ዝኸውን ናይ ኤርትራ ምቁራጽ ክሳብ ሎሚ ደንጉያ ትብሎ እዩ ምክንያቱ ሓደ ዝተደመሮ ሓደ ኢልካ ደማሚርካ ተምጽኦ ነገር ፈጺሙ መገዲ ኣየር ክህሉ በዚ ኩነታት እዚ ኣይክእልን እቲ ምክንያት ምናልባት ሓፂር እዩ ምትእትታው ኢድ ናይ ኢሳያስ ስለ ዘለዎ ኢሳያስ ነታ ኤርላይንስ ንካልእ ነገር ይደልያ ምዃኑ ንክስታይ ዘይኮነ ንቡር ናይ ሃገር ኣገልግሎት ዘይኮነ ንካልእ ነገር ይደልያ ምዃኑ እዚ ጉዳይ እዚ ኣጸቢቑ ይገድፈናዩ ማለት እዩ ክንዛረበሉ ከለና እቲ ኩሉ መደምደምታና ናብዚ ገጹ ክኸይድ ድማ ንኩልኩም ላቦኩም ምክንያቱ ናይ ሕቶ ናይ ኮሜርሻል ኣይኮነን እዚ ናይ ኤርትራ ሙዳቃ ሕቶ እዚ ምቁራጹ ሕቶ ብቀዳምነት እቲ ስርዓት እቲ ኢድ ምትእትታው ዘእትወሉ ምክንያት ጸኒሕና ዝርዝር ክገልጾ ግን ምስ ናቱ እከይ መደባት ናይ ፖለቲካ ይኹን ናይ ምስ ካልኦት ሃገራት ክገብሮ ዝደሊ ዘይሕጋዊ ስራሓት ዝተኣሳሰር እዩ ብኻልእ ወገን ኣብቲ ሃገር ኣሽንኳይ ዶን ኤርላይንስ ዝኸውን ነቲ ንኣሽቱ ድኳናት ከማን ዘስርሕ ናይ ቁጠባ ስነ ስርዓት ወይ ትካላት ናይ መንግስቲ ኣካላት የለን ቆራሪጽዎ እዩ ስለዚ ኤርላይንስ ዝኣመሰለት ሓንቲ ዓባይ ትካል ብናይ ሎሚ ሕዝ ግድፍ ክትከይድ ኣይትኽእልን እያ ዓብዪ ናይ ባጀትን ናይ ካልእን ደገፍ ስለ ዘድልያ እሱ ጥንሕ ኢለ ብሓፂሩ ክገልጾ እየ ስለዚ ኣነ ምስ ሰምዓኮ እዚ ዜና እዚ ምስ መፀ ጋሻ ኣይኮነንን ኣይሰንበደንን ምክንያቱ ከም ዓይነት ትስቢት ነይሩኒ ትስቢት ዘይኮነስ ከምኡ ክመጽእ ይኽእል እዩ ኢለስ ይሓስብ ነይረ ንቅድም መገዲ ኣየር ኤርትራ ኢልና ክንብል ከለና እቲ ስም ቁሩብ ኣደናጋሪ ስለ ዝኾነ ነቲ ናይ በረራ መዳዩ ጥራይ ማለት ናዩ እምበር ናይ ካልእ መገዲ ኣየር ኤርትራ ብሽም ተሰርሖ ናይ ቲኬት ምሻጥ ወይ ናይ ኣገልግሎት ኣብቲ ኤርፖርት ዝግበር እሱ ክቕጽል እዩ እሱ ጸገም ኣይኮነን ክቕጽል እዩ ንሕና ንብል ዘለና እቲ በረራ ምቁራጽ እዩ እሱ ድማ ቀንዲ ኤርላይንስ ዘብላ በዚ መገዲ ኣየር ኤርትራ ብ2003 እዩ ጀሚሩ ቅድሚኡ ዝነበረ ካብ ናጽነት ክሳብ ሽዑ ግዜ ዝነበረ ተጀሚሩ ዝግደፍ ከም በረራ ከም ኤርላይንሱ ክንዛረበሉ ዘይንኽእል እዩ እሱ መዓልቱ እንተልይዎ ክንገልጾ ኢና ግን ኣብዚ ንዛረበሉ ዘለና እዛ ሕጂ ጠጠው ተብል ዘላ ኤርላይንስ እታ ብ2003 በረራ ዝጀመረት ማለትና እዩ እቲ ዝበለጸ ድማ ውዳቤ ዝረኸበት እዚኣ ብ2003 በረራ ዝጀመረት ኤርላይንስ እያ እምበኣር ኣብዛ ኤርላይንስ እዚኣ ኣነ ብ2006 ከም ማኔጀር ኮይነ ን3 ዓመትን ፈረቓን ኣካይደያየ ቅድሚኡ ን2 ዓመት ዳርጋ ብኣባል ቦርድ ኮይነ ፈልጣየ ስለዚ ኣብቲ ከባቢቲ ዝነበረ ነገር ንምግላጽ ቁሩብ ነቲ ኩነታት ንምፍላጥ ኣኺሉኒ ስለ ዝኾነ ነዚ ትንታንያ ክገብር ደፊረ ኣለኹ ናይዚ እዛ ኤርላይንስ ክትጅምር ከላ ብናይ ኢሳያስ ዕድሜያ ጀሚራ
ዕድመ ገይሩ እዚኣ ኤርላይንስ ኣቁምዋ ኢሉ ባዕሉ ዝጀመራ ኤርላይንስ እያ ንይምሰል ብወፃኢ ዘለኹም ክኢላታት መፂኹም ሓግዙና ዘስምዕ ዓይነት ዕድመ ገይሩ ባዕሉ ከፊትዎ ነቲ ዋዕላ ኣብ ናይ ሃኮሰኤ ኣዳራሽ ሃኮሰኤ ብጣቂዕትን ብኻልእን ተስፋታትን እዚኦም ክኢላታት ብፕሬዚዳንት ተዓዲሞም ክመፁን ከለዉ ብዓቢ ክብርን ብዓቢ ተስፋን ሓበንን እዮም ጀሚሮማ ብ2003 ምጅማር ድማ ድሕሪ ናይ ሰላም ምፍርራም ምስ ናይ ዶብ ኩናት ምስ ኢትዮጵያ ስለ ዝነበረ በቃ ሕጂ ናትና ኤርላይንስ ጌርና ንሕና እውን ነፍስና ክንክእል ኣለና ዝብል ተሰሚት ነይሩ ስለዚ እዚ ኣጀማምራ እዚ ሓደ ካብቲ መዕሸሽን ነውራም ሜላን ናይ ኢሳያስ ምዃኑ ብዙሕ ሰብ ኣይስሕቶን እዩ ሕጂ ክሪኦ ኢና እቲ ዋዕላ በቶም ክኢላታት ብሓቂ ድማ ክኢላታት እዮም 34 ዝኾኑ ተኣኪቦም ሓደ እማመ ምስ ኣቕረቡ ከም መደምደምታ ድማ ኣብኣ ከለዉ ኣቕሪቦምሉ እዚ እማመናዩ ብከምዚ ክጅመር ይኽእል ኢሎም ናይ ሓደ ኤርላይንስ መጀመሪ ወረቐት መፅናዕቲ ኣቕሪቦም ኣብቲ ግዜቲ ኢሳያስ ርእያ ኣቢሉ ፅቡቕ ይቐኒየልና ግን ንሕና ሕጂ እዚ እንታይ ክንገብሮ ኢና ንስኻትኩም ጀምርዎ ንሕና ዳ እንታይ ክንገብሮ ኢና ኢሉ እንደገና መሊሱ ይፅዕኖም ተደላይነት ከም ዘለዎም ገይሩ ድሕሪኡ ከብዶም እቶም ሰብ ካብኣቶም መሪፆም ሰብ ኩሎም ኣይንኽእልን ኢና ሕጂ ኣይንርክብን ኢና ድሓር ክንመፅእ ኢና ኢሎም ሓደ ካብኣቶም ንካፕቴን ኣስረስ ድማ ከም ወኪሎም መሪፆም ኣቐሚጦም እሱ እንታይ ኢልዎም ሕጂ ጀምሩ እምበር ዝኾነ ይኹን ፀገም ናይ ገንዘብ የብልናን ነፈርቲ ድላይኩም ክትገዝኡ ትኽእሉ ኢኹም ዝጠለብኩሞ ክንገብር ኢና እዩ ኢልዎ እዚኣ ቃል እዚኣ ኣብ ኩሉ ኤርላይንስ ክሳብ ኣነ ዝመፅእ ትቃላሕ ነይራ ኩሉ ሰብ ፈልጥ እዩ ብፍላይ እቶም ላዕለዎት ሓለፍቲ ከምዚ ዓይነት መብፅዓ ናቱ ከምዘይ መፅያ ይፈልጥ እዩ ኩሉ ሰብ ግን እቲኦም ሓደስቲ ስለ ዝኾኑ ብወፃኢ ዝነበሩ ክኢላታት ስለ ዝኾኑ ከምዚ ዓይነት ጥልመት ይብሉ ኣይበሉን ባረ ይጅመር ካፕቴን ኣስረስ ብፍላይ ኩሉ መደቡ ብኸምኡ ጀሚሩ መጀመርያ 3 ነፈርቲ ክግዛእ እዩ ተሓሲቡ ነይሩ ካብኡ ሓንቲ ነፋሪት ብክራይ ምስ መፀት ጠጠው ይበሃል ፕሬዚደንት ድለ እንተተባሃለ ነታ መብፅዓ ገንዘብ ኣይሃበ ሃቡ ኣይበለን ኣብኡ ከሎ ከም መሓላልፍ ይጅምር ማለት እዩ ንሕና ሕጂ ኣብ ቦርድ ከለና ነዚ ጉዳይ ንፈልጦ ነርና ቦርድ እምበኣረይ ሃበና እሞ ነቲ መደብካ ክንሓተልካ እንዳተባሃለ እቲ ኤርላይንስ ጀሚሩ እቲ ኤርላይንስ ምጅማሩ ሕጂ ሓደ ዓቢ ጌጋ እዩ ከይሓዘ ነተን ነፈርቲ ከይሓዘ ምጅማሩ ብሓንቲ ነፋሪት ተጀሚሩ ካብኡ ሰለሎ ኣትይዋታ ኤርላይንስ ምክንያቱ ብሓንቲ ነፋሪት ኣይብረርን እዩ መተካእታ ዘይብላ ዓባይ ነፋሪት እያ ነዊሕ ምብራር ተጀሚሩ ኩሉ ዘኽስር ጥራይ ተገይሩ እታ ካልአይቲ ነፋሪት ወይ ሳልሰይቲ ነፋሪት ናይ ምግዛእ ሕቶ እንዳተመሓላለፈ ኢሳያስ ነቲ ዝሃቦ መብፅዓ ኣብኣ ከሎ ኖ ከይበለ ግን ካህድም ጀሚሩ ካብኡ እቲ ማኔጀር ዝነበረ ቀንዕና ናይ ኢሳያስ ሕጂውን ኣቦቱ ይህሉ ኣሎ ስራሕ በዚሕዎ እዩ ብምባል ሳዋባ ባፅዕባ እንዳኸደ እንተረኸቦ ዋላ ሓንቲ ብጭቡጥ ዝረኸቦ ስለዚ ኣሎ ኣብ መወዳእታ እዚ ጉዳይ እዚ ዘይዋፅእ ምስ ኮነ እሱ እውን ገዲፍዋ ኸይዱ ነታ ኤርላይንስ ማለት እዩ ብድሕሪኡ ኤርላይንስ ዝሾመላ ፕሬዚዳንት ጥራይ ስለ ዝኾነ ተባሂሉ ዝኾነ ይኹን ተመክሮ ናይ ምብራር ናይ ነፋሪት ዋላ ንምምሕዳር ናይ ኤርላይንስ ዘይብሉ ካብ ኤርፎርስ ሓደ ኮሎኔል ኣምፅኡ ኮፍ ኣቢሉ እሱ እውን ኮሎኔል በዓሉ ኣነ ተመክሮ የብለይን ሓላው ገዛ ጥራይ ዘለኹ ኢሉ ዝኾነ ይኹን ነገር ሓላፍነት ኣይወሰደን ማለት እሱ ዝፈልጦ እዩ ማለት እዩ ዝዛረቦ ዘለኹ ስለዚ ብላንጋ ማለት እዩ 2 ዓመት ድማ ሓሊፉ ሕጂ እዚ ኩሉ ክኸውን ከሎ ኢድና ኢሳያስ እንታይ እዩ ብዕቱብ ይጀመር ኢሉ እዚ ኩሉ ኢሉ ዝገበሮ ከም ሓላፍነት እሱ
حجزهم زيهم بجاهم باجبروا لهم قلطفوا ندابله أي جبرن مخانو اتناتو ناتو تسأل عليه كله خيري زين تبارك كاب كل نجار دم عند رأيه مالتي بدحريو كالوت نتحلف نتكوست دم تقبل مالتي وانت هيجيكم كمان هيبلي فأنا فاريت يعني كاب جميرو بعجمة مرعان بتجوانا فنجاراتن كاب كسارة خيدا أنا ممكن تشعيش جدا مسمس أخذ نبرة كاب كسارة وزينا أنا كستاي كنكيد 3 عامات وسيدونا أنا مخسب مالتي مزقول لنا تقالف كحدش نفاريت كي جزء أنا مالتي أبو حجات زرزراتو زاقات عمي كأتو عيدلني جن بخالقات عمي سبو غيرخ قول صحيح جن مستوم مسارحتين من civilization كوينا إذا نفاريت زيا إذا إيرلاينز زيا كاب تقاوة زيا قرب أب صفت زلو بوتا بزيحة كاب مكتون شاف كم تخيل جيرنا نخيد نيرنا مالتيو 3 عامات مسكونة مجرشا بوردون مساي كوينو يسرح نيرو مودعتا عندنا إيدو تستروناي إساس المخمد جنبو بخمي اتناي مودعتا مدب انتاي نيرو نفاريت والسكا بخالع أول عدبان مخاديو نفاريت ما بحسفر ترخيبا تقودايتي بقى بريزيدنت كان حطينا جنزب لا تبعله تبورد بفلاي بوكيل ناي حقوس يزكبر حقوس تبورد له كموكيل ناي سايس كل شيء له حقوس بتي سماويا بومبر دكتور ولدين حقوسن كوينهم يكايدون مسانا كوينهم يكايدو كم تعيات ما أبتوشتتي كل نجار نحنا نقربوا مدب ناتقاطعوا كلت سلزلهم كلهم صوم يكونوا كالوت سبق داخلنا هلنا إتا جنزب رخيبك مو بتزاماري واحد جنزب مالتي 5-6 مليون دولار رخيبك نتي نمود دعتا مدب نمخاد زوت أنا يوم مدب بكل تقبل نتسرخبه مالتي جنزب ملساي ترخبل بزبل بتعبورد عرب ريباتنا مالتي حين من جرشا بتي مخنيات ما بريزيدنت ترخبني يلن أبا خبال له حجاب قال خبال سامنتات حليفو أوار حليفو أتي نيمو داتا بس إحنا مالت معساول كم زانا حجز كنعدسول لنا زي أنت زي كوينا كنعدسول لنا هنقطع لين خلينا بحقون تحتتينا أبزول درجة بس إحنا بتاع مخنيات نحنا توهبنا بتاع بورد مالتي استمزجبه كله زفلتوغن بريزيدنت كنغروينا جزيجن قرب كنبلينا يو تتزقرب مدبن قبولي نيرو بعيد قرب مدب زرقو قبل ميكائيل ناي إنشورانس ونابتي بوردالو بحدا خوينا سرحون بحال نداز تفلانتي أهازات نقربو زنبرنا قبول كوينو نعداون زلو صنبوق أجوهم بحال زنبر مدبي هذي تقصركم زلوخو دحر كسل بطوني خلوه كم يجيرو دازي مدب زي تسلبت أمني كبل سلزخون كوي بتاع مخنيات انكو مخنيات كل ايرلاينز زفلتو سيفلايزيشن زفلتو تسفا غيرو زنبره بقى بريزيدنت مسترخبه زي باجت حتيتاك مصنع يزبني وداتا ساعات مخان مسعبه نتسبعي زبحال نعمر كاب صقا من دحر كوينو انا خيد خرخ ويا الى مس دكتور ولداي انا قطرا وسيده دكتور ولداي زلوو رخيبه يساس رخيبه زي تاصقم نلا فتحنا لنا حجي نصبق بروهن نبتي ذا ايرلاينز بصبق تسنلو تخل مقد بتحنا لنا زي تمدب زي استراتيجينا الى 5 دقائق 10 دقائق كمان يملأن قال يسالو السول صبق إلو على جيسو خمان تخفلن انت خونكا خبكاية قلا إلو نتجنزب أفكيدو أنا كلتا نفارد حجيك نجزء مو دحر دما كنوسخ نخل انت خوينا أبزب اللي كعد تخلقو عيتا وحدو كلتا 3 قبورو 4 قبورو كمان إلو إذا كزرب كله بوقعيو دكتور ولدايونا له مثلا أفتوي سحفت ما يتساعد كابعا كلنا تحقسنا بقى تفتح له نصبحتها وسدو وانا قليلني هيدنا نبورد كنغروم كلنا دروسو ني حقوس نغيرو حقوس ابتا اخيبا انصارتها خساي تلحيلو انتي زي انا فاريت انت حينت يا قليلو كم حدش كم غاشا حد تجمر كابانيو تا نغر تطوت
እዚ ሕጂ ጠላም ምዃኑ ከም ኣቦ ከም ዓብይ ከም ሓላፊ ሃገር ከም ኣያ ከም ገለ ከም ኩሉ ተወሲድካዮ ኢሳያስ ናይ ምጥላም መንበር ናይ ኖርማል ሰብ ዘለዎ ናይ ምኽባር መብፅዓ እዮም ከም ዘይብሉ ፈሊጥና ኩሮም እዚ ነገር እዚ ኣይትግበሮ ይጽናሕልካ ክብለኒ ምኽኣለ ትእዛዝ ይህብ ካልእ መጽናዕቲ ንገብራልና እንተ ዝብል እንታይ ይምበልኩ ዶ ውሰድ ካበይ ይሕሸካ ገለ እንዳበለ ትገንዘብ ድሕር ምባል እዚ ዓጽዋ ማለት እዩ ብድሕሪኡ ኣብቲ ቦርድ ምስ መፀ ብዙሕ ነገር ዘረባ ይጅመር ኣነ ምባር ኣይከደትን እታ ነገር እዚ ኣይከኣልን እዩ ክነጽንዖ ኣለና መሊስና ገለ ተጀሚሩ ብሓጎስ ካልኦት ስቕ ኢሎም መጨረሻ ስቕ ኢልና ኦኬ እንዳበልና ከለና ድሕሪ ሰሙን ክልተ ፓኪስታናውያን ድማ ይመፁ ማለት እዩ ዝገርመኩም ነገር ፓኪስታናውያን ካልእ መጽናዕቲ ዘቕርቡ ተባሂሎም መፅኦም እቲ ሓደ ናት ካባና ኮሚሽን ዝወስድ ቲኬት ዝሸይጥ ተራ ሻያጣይ ቲኬት እዩ ትራቨል ኤጀንት እዩ ኣብ ፓኪስታን ኮይኑ ትራቨል ኤጀንት እዩ እዚ ሲ ኣማሕዳሪ ናይ ኤርላይንስ ክኸውን እሞ ንዓና ነዚ ኩሉ ዕቱብ ዝገበርናዮ መደብ ከም ማእኸር ዝኽእል ሰብ እዩ ኢልካ ከተምፅኦ ዘገርም እዩ ነይሩ ግን ድሓን ውርደት ናይ በዓል ኢሳያስ ዶብ ስለ ዘይብሉ እቲ ዘገርም ግን ሰኑይ መፂኦም እንዳተፈስሑ መፂኦም ምክንያቱ ድሮ ተነጊርዎም ኣሎ ብናይ ኣምባሳደር ናይ ፓኪስታን ዘሎ ኣብዱ ሄጂ መልእኽቲ በፂሕዎም ዝመፁ እዮም ሰኑይ ብፕሮቶኮል ተዓጂቦም ዋላ ሰንበት ኣብ ኤርፖርት ብፕሮቶኮል ማኪና ተቀቢሎሞም ሕሰቡ ንክልተ መጽናዕቲ ዘቕርቡስ ከመይ ገይሩ ፕሮቶኮል ይቅበሎም ተረኺቡ ዘይፈልጥ ነገር እዩ ኣብ ኤርትራ ፕሮቶኮል ንዲፕሎማት ጥራይ ዝቅበል ሰኑይ ምስ ቤት ጽሕፈት ምስ ፕሬዚዳንት ኣኼባ ገይሮም ኣነ ዘየለኽዎ ማለት እዩ ዶክተር ወልዳይን እሳቶም ዘለዎ ፕሬዚዳንት ብዛዕባ ኤርላይንስ ኣዛሪቦም ነትዮም ሰኑይ ሰሉስ ኣቕርቡ መጽናዕቲ ክብሮም ድማ ሰማዕ ምሳና ኮይንካ ተባሂልና ሕራይ ኮፊልና ሰሚዕና ሓድሽ ኤርላይንስ ከነቀውም ንኽእል ኢና እዚ ኩሉ ዝተገብረ ብላሽዩ ክሳራዩ ንሕና ከምዚ ተባሂሉ ሕፍረት ኮይኑ ኣብቲ ቦርድ ምክንያቱ ፈፂሙ መሰረት ዘይነበሮ እዩ ግን ካብ ኢሳያስ ከም ዝመፀት ትእዛዝ ስለ ዝፈልጥ ሰብ ብሙሉ ስቂሉ ተቐቢልዎ ማለት እዩ ሓጎስ እዩ ቀንዲ መራሒና እናታቶም ሶሉስ በፂሕ ኣለኹ ረቡዕ رأي ونت تقربوا تباهلنا بحدا رئينايو حاموس $150,000 كم زوستو توسينو عرب بنزوهم حزام قدام كيدهم إذي أما خارج تباهلو كابوت أي زمتس درو تتصدي قلو تاب منغست إرتراس $150,000 حيزو زخيد سب دولار حيزو زخيد سب أنا رئيس سمعي في الوقت $30,000 شعو سيدهم نتزترف دماء بكل تكفلت أوش تكل توارح كم زوستو تغير تفرمو أنا يفرمني إلى دكتور ولا يفرمو أنا تكفلت إذا حجي إتا إيرلاينز كتموت زفر داعي وبحلو بزي ودعدي خلو بزي ودعدي زغرو كلوس ساتم ممزوم إذا وين أي مخافة أنير ولا حنتي أنا تجاجي أنت قوينا قوت أخلي قد أنا إذي أشرحني مخنيات مدب نازي وقبل كلخو ناي كل بورد مدب يحيي إذا قرب زلخو مسي أساس ما يتقاطعهم توم بورد تسلبيتهم منهم معناتي مخنياته إذا زمتي هو ماله بدحريو أنا إذا كم زي واتس فديته دحري كلتا ورحي قدي فيهم نكسرح تاتهم سبات مسيهم زقربوا مدب مسرت فقربوا إذا كسرح لهم السخاء تقبل له تباهي أنا يقبلوني لما مخنياته أنا زي أخو مدب أي حتى تلوني تحتيهم كسرح خيلي قل أنا كمانيجر يسرحني لأنه ناتهم تقبلك كمانيجر يخاط صرحه زي المزيو أي كموسى يقبرني اليوم قال ياو تي مدب مصنعتهم يغروا أو وين باسنين عند تبعنا خلنا يقدي فيهم كيدا مالتيو نحر تزقربوا مدب صلوا لي نيرو صلوا المدبي ولا حنت نجري يقولون أنا زي كونني أو كل سب دنسيو civilization دنسيوهم نعطي مسارحتي دنسيوهم زي عينة وردات كنوارد كلنا بزخونة أنا مسكوت كوحجيزية سرحي تباهلو زنبرة مدب أي كتسلن أما خلا نفاريد كوفي لا كل طعمت ملو برا رايتك يتقايدن ناتنا مدب أنا بزنبور كله جزيناتي زولو زلخو أنا بزنبور كله نمبالي بر مسوتي زغبور كو مدبيو إحنا زقربنا يوم مدب قبول كاب زي كونا مناتهم
ዝበለጸ ኢሎም ዝካትዑ ዝቀነዩ ኣነ ምስከድኩ ሎም ደኣ ዘይጅመር ነይሩ ክጅመር ከም ዘይክእል ፈልጦ እዩ ናይ ኮፍ ኢላ ነፋሪት በረራውን ጠጠው ኢሉ ኣይተኻየደን ድሕረይ ኣብ ጅዳ ጥራይ ምምላስ ተገይሩ ማለት እዩ እምበኣር ብከምዚ ዝተጀመረ ከም ዘይሰርሕ ተፈሊጡ እሳቶም ይምፁ ይስርሑ ተባሂሉ ድማ መፂኦም ያው ድሕሪ ዓመት ድዮም ገለ ገንዘብ በሊዖም ከይዶም ይባሃላሉ ድሕረይ እሶም ስለምንታይ መፂኦም ዞም ፓኪስታን ተባሂሉ ምስ ፓኪስታን ዝተገብረ ናይ ግብረ ሸበራ ወይ ናይ ቴሮሪዝም ስራሕ ንምስራሕ ኢሳያስ ዝመደቦ መደብ ምዃኑ ኩሉ ሰብ ፈሊጡ ምክንያቱ እቲ ካራቺ ምኻድ ዝበሃል ነገር ምስ ፓኪስታን መገዳዕር ኤርትራ ጉልባብ ጌርካ ዝድለ ናይ ምስጢራዊ ስራሕ ንምስራሕ ዝተባሃለ ምዃኑ ተፈሊጡ ኣሎ መላሓንቲ ምስጢር ኣይኮነን እታ ናይ ክስታይ እውን በፂሓቶ እታ ናይ ሳንክሽን ኮሚቴ ናይ ሕቡራት መንግስታት ሕጂ ብካልእ እስከ ንግደፎሞ ኤርላይንስ ከምዚ ጌርካ ሓደ ሰብ ብዝወሰኖ ሰው ኢሉ ክኸይድ ከሎ እቲ ሲስተም ናይ ኤርትራ እንታይ ምዃኑ ዘርኢ እዩ ስለዚ ውዒሉ ሓዲሩ ኤርትራን ኤርላይንስ ክትከይድ ከም ዘይትኽእል ይፍለጥ ነይሩ ማለት እዩ ምናልባት ነቲ ሓደ ኢድ ምትእትታው ኣብቲ ኤርላይንስ ተቐስክዎ ክትከይዱን ከም ዘይብላ ምጥርጣር ኣብ ልዕሊና ከም ዝህሉ ንምግባር ነንሕድሕዱ ሰብ ንምግጫው ኣብ ጌጋታት እቲኻ ድሓር ንምኽሳስ ክጥዕም ዝተገብረ ሓደ ኣብነት ክጠቕሰልኩም ንኣብነት ናስ ኤር ሙሉ ነስረዲን ማለት እዩ ናስ ኤር ልዕሊ ኤርትራን ኤርላይንስ መሰል ተዋሂብዋ በብመዓልቱ ይፅውዑና ብትእዛዝ ናይ ኢሳያስ ርእሶም ኣድኒኖም እንዳመፁ እቶም ናይ ሲቪላይዜሽን ማለት እዩ ወይ ናይ ሚኒስትሪ ትራንስፖርት መጓዓዝያ በሉ ንናስ ኤር ዝምልከት ዝመምርሕ መፅኡ ኣሎሞ መስመር ሃብዎ ባህል ኣሎሞ ንስኻትኩም ተቃውሞ ኣለኩም ዶ ወላ ገለ ይብሉና ከመይ ጌርኩም ንናስ ኤር ይወሃብ ኣሎ ኩሉ ሰብ ደንፅዎ ዋላቶም ሲቪላይዜሽን የድንፅዎም ናሽናል ኤርላይንስ ከላ ሓንቲ ፕራይቬት ኤርላይንስ መፅያስ ብፕሬዚዳንት ተኣዚዛ ትኺድ ከመይ ገይሩ ይበሃል ድሓር ምስ ፈለጥና ናስ ኤር ነስረዲን ኣታዊ ወፃኢ ኣብቲ ቤት ጽሕፈት ፕሬዚዳንት እዩ ናቱ ፍሉይ ጉዳይ ዝከታተል ኣሚን እዩ ኣብ ውሽጢ ቤት ጽሕፈት ፕሬዚዳንት ኣሚን ንዓይውን ረኺቡኒ ነይሩ ብጉዳይ ናይ ናስ ኤር ከምዚ ዓይነት ነገር ክትሰምዕ ከለኻ ዘመነ ግርምቢጥ ኢኻ ትብል ናስ ኤር ድማ ይፍለጥ ነይሩ ብፕሬዚዳንት ከም ተኣዘዘ ምክንያቱ ከሰራጤናን ክፀርፈናን ጀሚሩ ማለት እዩ ካልእ እዚ ናይ እሱ ካብ ባፅዕ ንካርቱም ከማን ካርጎ ይመላለስ ነይሩ ናቱ ነፋሪት መቐለን እሱን ብጣዕሚ መቐለ ማለት እዩ መቐለ ሓንቲ ኤርላይንስ ገይሩ ባዕሉ ሓንቲ ነፋሪት ገይሩ ካብ ባፅዕ ናብ ሓሰብ ትኸይድ ካብ ሓሰብ ናበይ ትኸይድ ድማ ኩሉ ሰብ ባዕሉ ናቱ ግምት ኣለዎ እዚኣ ነፋሪት ገይሮም መቐለ ንዓይ ረኺቡ ስፔር ፓርት ዘይቲ ገለ ሓግዘና ኢሉኒ ጉሁድ ነይሩ እዚ ብመን እዩ ዝስራሕ ዘሎ ብኢሳያስ እዩ ሕጂ ኢሳያስ ንኤርላይንስ ካብ ኣስመራ ናብ ባፅዕ ትውረድ እንዳበለ ዝደፍዓና ዝነበረ እታ ኤርላይንስ ካብ ዓይኒ ናይ ኩሉ ሰብን ናይ ዲፕሎማስያዊ ዓለምን ናይ ገለን ተኸዊላ ካብ ኣስመራ ኣብ ባፅዕ ከም ድላዮም በዓል ናስ ኤርን በዓል መቐለን ክፃወቱላ ጉልባብ ክኾኑዋ ማለት እዩ ካራቺ በቲ ይኸይድ ብዛዕባ ኤርላይንስ ህይወት ኣይኮነን ዝሕሰብ ነይሩ ማለት ሙራድ ንባፅዕ ሕጂ ኣስመራ ተዓፅዩስ ባፅዕ ከይዱ ምባል ፅሉል ጥራዩ ከምኡ ክብል ዝኽእል ብህይወቱ ዘሎ ሰብ ብኖርማል ሰብ ከምኡ ክብል ኣይክእልን ኣብቲ ቦርድ ከምኡ ንብል ነርና እንታይ እዩ እዚ ነገር ንብል ነርና ምክንያቱ ማንም ሰብ ክቕበሎ ኣይክእልን ከመይ ጌርካ ሰብ ኣብ ባፅዕ ኬድካ ትሰቀል ኣስመራ ዝፅበ ሰብ ከመይ ጌርካ ባፅዕ ኬድካ ትሰቀል ዋላ ካብ ባፅዕ ከመይ ጌርካ ኢኻ ተምፅኦም ኖ ማኪና ጌርኩም ኣምፁ ንሰገን ተዛሪበዮም ኣለኹ ኢሉና ምስ ዶክተር ወልዳይ ስለዚ 40-30 ማኪና ጌርካ ነቲ ህዝቢ ንላዕሊ ብኣውቶቡስ ከተምፅዎ ወዘተ ክኸውን ኣይክእልን እዚ ኩሉ ፕሮቮኬሽን ወይ ከዓ ምድፍፋእ እንታይ እዩ ጌጋ ክትገብር ክትገድፎ
مأسري مخنيات كتركب السود ما بالله يقدر مالتي إذا تصلول أو كل بوتات تصلول مخان وكان فلتون تخينا أبزياني مقدار إرتراد ما بخمسين ودخمسين تتعاوت بمخانو إذا حجت أتوم بالناي مقدار إرترا زجر ما يكونن من استايز بلنا يكونن أبتي تاكتيك ناتو حجرنا معنا وزقبرو زلو تاكتيك حديو بحجي انتهي تسفى اللوان تتوهيلو بحجي تسفى كله أي كلي من قدائر إرترا مقنياتو زخونة زتحرية نجر نحنتي إيرلاينز كم تاع أي كليني مسارتاوي ناي سرعات لو تيتجبره باجت زي بلو هاجر باجت كوز تر زي جبرو له هاجر civilization سلطان زي بلو هاجر زي قاتات نوت أي زين كسر له هاجر جاشو كمان يبلان إيرتران إيرلاينز كم كلا هاجرات دك هاجرا زين كسر له هاجر نقدم مكياد كل زخون له هاجر مخنياتو ليسنساتات كله تطويل له ممسح إمبورت كالكيلو توريست أب إيرترا خمس أي كيلينيو مخنياتو نتوريست زكوت أثر حق له كي كسر أسوكا بس مرابا أبزاي تخيلو با فيزا با زبلو مالو عيمزون يوم إذا سي أهجرا ودبات كمان التبارر على هجر فلزخونة كابوت أتنياتات كمان كودبات كابنا حلم ودبات يمس أنا ين زين بللو انتهي كم يجرو راجع الواحد إيرلاينز إننا نحس لذي جانا كتولدت موتا ويكبرا إذا تحنسس الله إيرلاينز يا إيرلاينز يا مو تطعم بالا من الوقت درون تفلتن من مزيد السوني وإغلالله بس بزي إيرلاينز بمنجستي مدى منبر بمنجستي مدى بحدث له الملاخي حساب تأزز كوينا يوت كل واصلة زي كل إيرتران إيرلاينز بسلام عرفت رحينا نزل يعني اللي شمعة بكلو تولعان تسألمات كتمرهو نموت كتقنحو نزمن قبطات كتبدهو شمعة أب كلو تولعا أب الدراش أب داس أب قدنا كاب لندن أب اسمرا كولورادو كايرو أوسلو برلين روما أب ريهن بحبرا أبو ويب سايت ونسفيرا تخبيبا ببانديرا عقيبا مستيرا قالي أوم دستوعلو انتاي قزي وزي قزي جوج ماجوج قزي قو حلالو ملأكموت زخور علو إلوم يحتو عبقت أماي كم زحتتو قدم ما استبهلو شمعة بكل تولعا تبره تقصل من دادا تمكخ وعي تنزع تنبع زرنزع نبعات هاد مسيلا عبت مستير شمعة يهلو دفوسين سقاي مدبسي كابت نبعات هاد يهلو دو تسفا كيمت زقدده شمت أليمو كايو نهب تبرابر موتكو قناح زمن كغير ملأك موت كنقل ملأخ هوت كقلقل قرماي نقاش كاب سمين أمريكا 21 تقمتي كلتشحن 10 سلستن